حوالي نمبر 1، حوالي نمبر 1. اوي ٽائيم گهڻو ٿيو آ؟ ٽائيم گهڻو ٿيو آ مونکي ٽائيم ٻڌايو ته. ٽائيم ٽائيم اهو ئي ٽائيم ٿيو آ جيڪو هر روز هن ٽائيم تي ٽائيم ٿيندو آ. نه مان اها ڳالهه ڪونه ٿو ڪيان، مان وقت جي ڳالهه ڪئي. اڇا وقت، ها ڇا ته اهو وقت هيو جڏهن ننڍي هوندي چدن راند کيڏندا هئاسين. هل هر وقت انتظار هيو ان وقت جي لاء، اهو وقت به ته آيو فقط هڪ وقت جي لاء. هاڻي هر وقت انتظار هوندو آهي ان وقت جي لاء ته اهو وقت ٻيهر اچي هڪ وقت جي لاء. ڏس ڏس اڃا توکي ماڻهو ڇڏن ٿا، اڃا چنبا نٿا هڻن. اڃا يار اڃا ته هڪڙي شاعري ياد اچي وئي. ٿي ڦري اکين اڳيان صورت پيارن جي اڃا، ڪين ٿي وسري ڪچهري قربدارن جي اڃا. ڇا نه محفل ۾ مزو هو، ڇا نه محفل هئي حسين، نقش سيني ۾ آهي يارن جي اڃا. جن کي تو پنهنجو ٿي سمجهيو، سي ئي پنهنجا ڪين ٿيا، ٿي ڪرين ڪهڙي تلاش دلشارن جي اڃا. وقت ويا گذري ڇڏي ويا سارا ساٿي وقت جا، پر نه دادن جي ڇڏيو ياد يارن جي اڃا. لڳي ٿو ته هاڻي مان وڃان. وڃان تي به هڪڙي شاعري ياد اچي. اي ٽوپي ميڙ ٿئي مون کي ڇڏ منهنجي جان ڇڏ. ڀلا ٽوپي تي شاعري ٻڌايانء. يار ذليل نه ڪر مون کي مان وڃان. مان توکي هن جي باري ۾ پڇا ڪيو هي جيڪو ٽائيم آ ته ٽائيم گهڻو ٿيو آ. هي ته خراب آ. پوء مان وڃان ٿو چپڙي ڪر چپ. ادا آيا ڇا حال آ؟ خير آ سائين خوش آ صحيح آ. هو همراهه ڏسين ٿو؟ اهو جيڪو موري تي ويٺو آ. ها اهو ڏاڍو پريشان لڳي ٿو محسوس ڪندو هوندين. ها بلڪل پريشان ته آهي يار اکين تي هٿ اٿس. ها انهي جو يار ڏاڏو فوت ٿي ويو آ دعا گهري آهيس؟ نه ڏاڏو انهي فوت ٿي ويو نه يار مان دعا نه گهري آهي. يار مناسب ناهي دعا گهري اچين مان دعا گهري آيو آهيانس. ٺيڪ آ وڃانس ٿو مان مهرباني. غلط اٿئي هاڻي مان به ڏسان ٿو ڪيئن ٿو موچڙا کائين. تون مون سان ڏاڍي ڪئي مان توکي ڇڏيندم ائين؟ الائي. السلام عليڪم. وعليڪم السلام. تو ڏاڏو فوت ٿي ويو آ دعا گهرنداسين. جيڪا رب جي رضا. ادا تنهنجو ڏاڏو ڪيئن مري ويو؟ ادا ادا هڪڙي پاسي ڏانهن ٽرالي اچي پئي ٻئي پاسي ڏانهن ٽرڪ. هڪدم آواز آيو ڊم مري ويو. تنهنجو ڏاڏو؟ نه ادا اهي ٽرڪ ٽرالي وارا. مان تنهنجي ڏاڏي جي باري ۾ پڇان ٿو. ها منهنجو ڏاڏو ٿو اتان ايڪسيڊنٽ ڪرائي ۽ جيڪو آهي سو واهه جي ڪپ سان ائين ڀڄندو ويو ڀڄندو ويو ڀڄندو ويو ڀڄندو ويو ڀڄ. مرندو ويو يا ڀڄندو ويو؟ ٻڌايان ٿو ڀڄي ته سهي نه پا متان پوليس نه ڪڍ اچيس. ها ڀڄندو ويو ڀڄندو ويو. اڳيون هن جو دوست ملي ويو هن کي. منهنجي ڏاڏي کي چيائين، مون سان شرط رک ۽ تون ايترو دلير آن ته درياهه ۾ ٽپو ڏي. مون واري ڏاڏي ته دير ئي نه ڪئي، الستي هو نه سائين؟ ها سائين، بلڪل بلڪل. ها الستي هو، هن ته دير ئي نه ڪئي ڀاء، ڌم پنهنجي پاڻ کي اڇليائين. اڌ مون هن کي ياد آيو، اڙي يار مون هن سان شرط ته طئه ڪونه ڪيو هو. ها بلڪل. درياهه ۾ ويو. سامهون ٻيو همراهه منهنجي ڏاڏي کي تڪي پيو. ابا ان دير ئي نه ڪئي منهنجي ڏاڏي کي بچائڻ جي لاء ان همراهه پنهنجي پاڻ کي به سائين پاڻي ۾ اڇليو. بس ادا مري ويو. تنهنجو ڏاڏو مري ويو پوء؟ ڏاڏو نه ادا اهو همراهه جنهن پاڻي ۾ ٽپو ڏنو. يار مان توکان پڇان ٿو تنهنجو ڏاڏو ڪيئن مري ويو تون هن همراهه کي ڇو ٿو وٺين؟ منهنجو ڏاڏو ني منهنجو ڏاڏو ها مون وارو ڏاڏو اتان نڪري ڇا ڪيائين ابا دير ئي نه ڪيائين ائين روڊ تي لهي پيو، ٻئي اکيون بند ڪري روڊ تي لهي پيو. سامهون سائين ڪار ۾ 4-5 ڄڻا سوار هيا. ڪار واري جي بريڪ فيل ٿي وئي. ڪار وئي درياهه ۾ ڪري. بس ادا، ادا مري ويو. ڪار وارا مري ويا؟ نه ادا منهنجو ڏاڏو. تنهنجو ڏاڏو تو تان ڪراس ڪري ويو. يار تون ڪهڙي قسم جو ماڻهو آهين؟ ها ته پوء حيرت ۾ مري ويو نه ته اهي چارئي ڪار وارا ڪيئن بچيا؟ ها اها ڳالهه اڳ ۾ نه پيو ٻڌائين. اها ڳالهه اڳ ۾ نه پيو ٻڌائين. مون کي سيڙائي ٻڌاء. مون کي سيڙائي جو سيڙائي جو ڪن. सब्सक्राइब कीजिए हमारे चैनल को और बेल आइकॉन को दबाइए हमारी लेटेस्ट वीडियो सबसे पहले देखने के लिए।